تے رات تاں اونکوں جیڑھا نا نانگ ݙنگے، جیندی وجہ کنوں ہسپتال نہیں پڄا، اوندی ڈیتھ تھی ڳئی۔ کہ موت اللہ دے ہتھ تے، لیکن احتیاط انسان دے ہتھ تے، احتیاط انسان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد کاشف تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل کاشف دستی آفیشل۔ جیڑھے دوست ہن جیڑھے نا نویں ہالی ساݙے چینل تے، او کر گھنن سبسکرائب، سبسکرائب ہوندے؟ سبسکرائب۔ اچھا، کمنٹ دے وچ ݙسیسو چا بھئی اصل ہیکوں سݙیندے کیا ہن؟ رتا بٹن لکھیا کھڑا ہوسی۔ اگر نویں دوست نے سبسکرائب کیتا ہوسی تے اوندا ناں کمنٹ دے وچ ضرور ݙسیسن۔ جیویں کہ دوستو تہاکوں لڳدا پیا ہوسی میرا والیوم ہے جیڑھا نا چینج ہے تھوڑا جیہا، کیوں جو گرمی دے وچ والیوم چینج تھی ڳئے، میں آپ حیران ہاں بھئی گرمی اتنا ہوا ہے جیڑھی نا ٻہوں تیز گھلی کھڑی ہے۔ کل تے اتنا گرمی ہے جیندی کوئی حد کائنا ہئی۔ تے اڄ جیڑھا نا ہوا گھلی کھڑی ہے، خدا دا لکھ لکھ شکر ہے۔ تے ہوا جیڑھی نا چلدی کھڑی ہے، گزارا چل ویندے، نہ تے کل جیڑھی گرمی ہے نا مریندی، مینہ جیڑھے نا سپیڈ دے وچ آندے پئن تکڑی۔ لڳدے تکے میکوں آندے۔ میں ٹاہلی دے اتے چڑھ ونڄاں پچھے۔ آ کیندے والا بچیسن کیا نا میکوں، والا پچھے میکوں کٹھا کرایا ودے۔ تے میں جیڑھا نا ہݨ مطمئن تھی تے ویڈیو بݨیندا پیا، کیوں جو جیڑھی ڳالھ میں ݙریا کھڑا ہمی بھئی مینہ میں ݙو آوسن۔ ہݨ جیڑھا نا اُرے پھر ڳئن، گزارا بݨ ویسی۔ ہݨ جیڑھا نا میکوں اے پتلی ڳلی گھن تے ونڄݨا پوسی۔ ایہا پتلی ڳلی گھن تے میکوں ونڄݨا پوسی۔ اے کوارٹر ہے، اتھاں اگر کتے ہوندن میکوں ݙر لڳدے، لیکن یاد جو کیتے سے، او آ ڳئے کتا۔ ہݨ مینہ کنوں جان چھڑوائی سے، اے کتا ہی آ ڳئے۔ تے اتھاں کر کہیں کہیں ٹپ مریندے، آندے پیا والا ٻاہروں۔ انہاں دا گیٹ ہی کائنی۔ چودھری اندر نے، اتھاں کر کوارٹر لئی پئن اپݨا۔ انہاں the gate تے لڳے نو وچوں اپݨے چاہ بݨی ہوئی ہے، نکتھے اندر۔ نکتھے تاں میرا کم پکا کر سڳدے۔ بس دعا ٻیٹھے کرائے جو میں ایہو پار پہنچ ونڄاں۔ باقی راہ تھوڑا جیہا ٹکڑا ڳیا، لیکن ٹکڑا اہم رہ ڳیا، کیوں جو اتھاؤں کر نکلݨ دا خطرہ نہیں، سائیڈ توں جیڑھا نا، اے ݙیہدے پئے انہاں the gate کائنی، اے جاہ جیڑھی نا دیوار کائنی، ہی وجہ کنوں نکتھا آیا نا، میرا کم پکا کر ݙیسی۔ تے پیٹر دی آواز وی تساں سݨی ہوسی، جیویں میں تہاکوں ݙسایا نا، ہر جاہ تے پیٹر چلدے پئن، پیٹر چلدے پئن، اصلوں نندر نہیں ݙیندے۔ تے پیٹریں دی موسم ہے، سپرے دی موسم ہے، ہر پاسوں ہے جیڑھا نا پیٹر چلدے پئن، سپرے ہی ہن، تے ہی وجہ کنوں تھوڑا جیہا انفیکشن ودھ ویندے۔ کیوں جو جیں ویلے سپرے تے اپݨا او ہوا چلدی کھڑی ہو نا سپرے والی، او سدھا تے نک دے اتے چمبڑ ویندی ہے، جیندی وجہ کنوں انفیکشن توں ودھ ویندے۔ ہی وجہ کنوں میں جیڑھا نا پاسا کیتے، کیوں جو اتھاں کرے جیڑھا نا او اپݨا سپرے کرویندا کھڑے ہن انکل ہونی، تے میں اتھاں ویڈیو کائنی بݨائی، کیوں جو میکوں ولا اتھاں کر کم خراب تھی ونڄا، ہی وجہ کنوں میں ویڈیو کائنی بݨائی۔ تے ہوا ہے جیڑھی نا چس ہوئی پئی، ٹھڈی ہوا ہے۔ ہاں، تے دوستو ڳالھ کریندے پئے سے بھئی میرا والیوم چینج ہے۔ والیوم ہی سانگے چینج ہے کیوں جو میں ٹھڈا پاݨی شادی دے اتے، شادی دی ویڈیو ݙٹھی ہوسی، زیادہ استعمال کیتے میں، جیندی وجہ کنوں جیڑھا نا زکام تھی ڳئے، اوندے بعد ڳلے the infection وی تھی ڳئے۔ تے ہی وجہ کنوں والیوم چینج ہے تھوڑا جیہا۔ حالی وی منہ دے وچ درد ہے، سانگے درد ہے۔ ہݨ ترسلا تھی ڳئے وے۔ ݙیہدے پیو ایں فصل دا ناں تہاکوں پتہ ہوسی پیا، اے تل رہی پن۔ تل ہن جیڑھا نا، اے ٻہوں ہی جلدی تھیندن، حالانکہ انہاں کوں صرف ہک پاݨی ملا پئے۔ انہیں آپ لایا تے ݙوجھا جیڑھا نا بارش تھئی ہے، جیندی وجہ کنوں اے ہݨ جیڑھا نا ڈھیر سارے جیڑھا نا ودھ ہن، اچے تھئے۔ ہک دوست کنے میں ٻی ریکویسٹ کریساں، او ریکویسٹ اے ہے جو دوستو تساں جیڑھا نا احتیاط کرݨی ہے، گرمی دا موسم ہے، نانگ ہن جیڑھے نا او گرمی کوں اندر نہیں رہ سڳدے، ہی وجہ کنوں ٻاہروں نکل آندے ہن۔ تے کوشش کیتی کرو بھئی تساں جیڑھا نا رات دا جب نکتھا لائٹ ٻال تے، جیویں کوارٹر تہاکوں ݙکھالے میں ہی کوارٹر دے نال اے ایں سائیڈ توں جیڑھا نا اتھاں کر آئے ودے ہن بلوچ، اپݨا بلوچستان دے یا اوں علاقے دے آئے ودے ہن ماڑی دے۔ تے اتھوں کر آئے ودے ہن تے رات دا اونکوں جیڑھا نا نانگ ݙنگے، جیندی وجہ کنوں ہسپتال نہیں پڄا، اوندی ڈیتھ تھی ڳئی۔ تے دوستو احتیاط کریسو، کیوں جو زہریلے نانگ اتھاں کے اپݨا ہر علاقے دے وچ پائے ویندن۔ تے او ہن جیڑھے نا ہݨ اپݨا اندر نہیں رہ سڳدے زمین دے وچ، او ٻاہروں ہی آ ویندن۔ تے احتیاط کیتی کرو، رات دا نکتھا یا اپݨا ایسے راستے توں اپݨا جیڑھا نا احتیاط نال گزریا کرو۔ تہاکوں ݙسیا سے او ہن جیڑھے نا بلوچ اپݨا مال چھیڑی ودن، حالی ہن جیڑھے چھوٹے چھوہر اتھیں کر ودن، انہاں دی تھی ڳئی جنہاں فوتگی جیڑھی وجہ نوں تھی ڳئی، تہاکوں ݙسایا سے نانگ جیڑھا نا ݙنگ ماریا تے وݙے ہن جیڑھے نا کائنی ودے۔ تے احتیاط ضروری ہے، میں تہاکوں بار بار ایہا ڳالھ کرنا پیا بھئی احتیاط کیتی کرو لازمی۔ کہ موت اللہ دے ہتھ تے، لیکن احتیاط انسان دے ہتھ تے، احتیاط انسان کر سڳدے۔ احتیاط علاج سے بہتر ہے۔ تے احتیاط کیتی کرو تے اللہ پاک ہے جیڑھا نا تمام دوستاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔